ہاں، برابر۔ وش اتکت من مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا وشدل و شادان بات۔ کجیں لانشو، مرچی ما لانشو درگیتکا۔ واجہ رحمت غلام وش اتکے، کجیں لانشو کدی استیں، کیچ ءَ پیش دارگ بیتیں؟ منتوار شمئے، لک منتوار کہ شما مارا کہ استیں چار گپے موقع دات۔ مئے تامر کجیں لنشو 24 تاریخ ءَ میر عیسیٰ قومی پارک ءَ تربت ءَ شپ ءِ 8 بجہ لگگا ایں۔ گوں شما کلیں بلوچ راج ءَ گوں ازم دوستاں دزبندی کہ بیائے مئے کہ استیں فلم ءَ بچارے ءُ مارا دل بڈی بدیے۔ چہ کیچ ءَ رند کجا پدا شمئے پروگرام ہستیں کہ کجیں لنشو پیش بدارے؟ کیچ ءَ چہ پد 25 تاریخ ءَ، بزاں 25 تاریخ ءَ بیگاہ 6 بجہ پنجگور کونسل ہال ءَ اودا پیش دارگ بوگا ایں۔ و گوں پنجگور ءِ یعنی کہ عوام ءَ دزبندی کہ بیاہنت اودا کونسل ہال ءَ مئے فلم ءَ بچارنت و مئے ازمکارانی دل بڈی ءَ بکناں۔ سلامت بات ئے واجہ رحمت غلام کہ واجہ یک مزنیں ازمکارے کجیں لنشو، امیدیں کہ شما بلوچ راج ءَ ہر کجا چارتہ و دوست داشتہ۔ الما کہ پدا ہنو کہ واجہ رحمت غلام ءَ کجیں لنشو بہر سئے شنگ کتہ، درہیں جاگہاں دوست دارگ بوتہ، مزن ہور ءَ مسکت ءَ و انشاءاللہ کہ دگہ جاگہ ہم مزن ہور ءَ پر بیتیں۔ ادا ہم کلیں راج ءَ چہ دزبندی ایں کہ کجیں لنشو بچارتے۔ علی جمعہ زامرانی ءِ پر مہریں دروت و درہبات پہ شما سر باتاں۔ کجیں لنشو ایشیں من درگیتکا۔ منتوار۔ وش اتکے۔ جمعہ زامرانی صاحب۔ شکریہ۔